دی اولاد سوکھی نہیں بچی۔ علماء دین علامہ صاحب توں پچھ کے، او بھلوال آلے، اوکھی بچی ہے۔ میں زیادہ نہیں، تھوڑا جیہا سݨوینا کیویں بچائی نے نماز۔ جے سݨ سڳدے ہو، زیادہ نہیں وقت ہوندا، تفصیل نال پڑھا، ایہو کجھ پیا آہدا، نماز کیتے چھٹ ڳئے تے وزنی تیر چل ڳیا۔ نماز کیتے چھٹ ڳئے تے وزنی تیر چل ڳیا۔ نماز کیتے چھٹ ڳئے تے وزنی تیر چل ڳیا۔ نماز پیو دی بچ ونڄے تے پتر نیزہ جھل ڳئے۔ نماز پیو دی بچ ونڄے تے پتر نیزہ جھل ڳیا۔ تے پتر نیزہ جھل ڳیا۔ مرا کے ٻچڑے شام ڳئیاں لیلیٰ تے ربابے۔ ہو ڳئی میݙے حصے دی مکاݨ، مرا کے ٻچڑے شام ڳئیاں لیلیٰ تے ربابے، نماز کیتے کربلا حسین کامیابے۔ مرا کے ٻچڑے شام ڳئیاں لیلیٰ تے ربابے، نماز کیتے کربلا حسین کامیابے۔ مرا کے ٻچڑے شام ڳئیاں لیلیٰ تے ربابے۔ سݨدے ٻیٹھے ہو؟ ہک قصیدہ اس واسطے نہیں جو ٻہوں ساری دنیا رو پوسی، رووݨ قسمت دا ہے، رووݨ نصیب دا ہے۔ تے ول لوگ آکھسن وسیم عباس بڑ نہیں، اے میݙی نجات دا وسیلہ ہے، اے میݙی شفاعت دا وسیلہ ہے۔ اس مجمع وچ ہک وی بندہ، ہک وی ٻچہ اگر نماز پڑھݨ لڳ ڳیا، میݙا آکھا من کے، اے سݨ کے، میݙی نجات دا وسیلہ، او سوکھی نہیں بچی نماز۔ بھلوال آلیاں، او جیندا محرم پیا آندا ہے، اونے وݙی اوکھی پڑھی ہے۔ کیویں پڑھی ہے؟ آؤ میں ݙساواں۔ نماز کیتے وزن ڳل تے وزنی تیر چل ڳیا۔ نماز کیتے چھوٹ ڳل تے وزنی تیر چل ڳیا۔ نماز پیو دی بچ ونڄے تے پتر نیزہ جھل ڳیا۔ نماز پیو دی بچ ونڄے تے پتر نیزہ جھل ڳیا۔ تے پتر نیزہ جھل ڳیا۔ مرا کے ٻچڑے شام ڳئیاں لیلیٰ تے ربابے۔ صرف لیلیٰ تے رباب نہیں، او میݙیاں ماواں دھیاں، او میݙیاں بھیݨیں، تساں تاں سوکھیاں ودیاں پڑھدیاں ہو۔ تساں نہیں ڄاݨدیاں علی دی دھی کیݙی اوکھی پڑھی ہے۔ ہݨ کرو تیاری، میں ݙساواں۔ نماز میری سیݨ بے پلاݨ اٹھ تے پڑھدی رہی۔ نماز میری سیݨ بے پلاݨ اٹھ تے پڑھدی رہی۔ نماز میری سیݨ بے پلاݨ اٹھ تے پڑھدی رہی۔ نماز کیتے بے حیاواں نال بی بی لڑدی رہی۔ نوکرا، نماز میری سیݨ بے پلاݨ اٹھ تے پڑھدی رہی۔ نماز میری سیݨ بے پلاݨ اٹھ تے پڑھدی رہی۔ نماز کیتے بے حیاواں نال۔ ݙیو اجازت، میں ݙساواں سیݨ نماز کیویں پڑھی۔ ہک جگہ تے نماز پڑھی اس، اسمان دے پاسے ݙٹھس۔ بی بی آہدی ہے، پئی آں پڑھدی پاک نماز تیݙی، تے پہلی واری ٻاجھ رضا دے، او میݙا رب اکبر منظور کرے قیدݨ دے الفاظ توں۔ اس توں وݙا مصائب میں نہ پڑھ سڳدا۔ پئی آں پڑھدی پاک او نماز تیݙی، تے پہلی واری ٻاجھ رضا دے، او میݙا رب اکبر منظور کرے قیدݨ دے الفاظ دعا دے۔ علی دی دھی کوں ننگے سر بازار وچ پھریندے رہے۔ علی دی دھی کوں ننگے سر بازار وچ پھریندے رہے۔ علی دی دھی کوں ننگے سر بازار وچ پھریندے رہے۔ اے بھیݨ ہے نمازی دی تاہیں ظلم کر۔ اے بھیݨ ہے نمازی دی تاہیں ظلم کریندے رہے، تاہیں ظلم کریندے رہے۔ اے ݙیہدی رہی، او نچدے رہے تے پیندے رہے۔ شراب۔ ول پیا پڑھدا اے، ݙیہدی رہی او نچدے رہے تے پیندے رہے شراب۔ نماز کیتی کربلا حسین کامیاب۔ اے ݙیہدی رہی او نچدے رہے تے پیندے رہے شراب۔ نماز کیتی کربلا حسین کامیاب۔ اے ݙیہدی رہی او نچدے رہے تے پیندے رہے شراب۔ علی دی دھی کوں ننگے سر بازار وچ پھریندے رہے۔ علی دی دھی کوں ننگے سر بازار وچ پھریندے رہے۔ اے بھیݨ ہے نمازی دی تہیں ظلم کریندے۔ اے بھیݨ ہے نمازی دی تہیں ظلم کریندے رہے۔ تہیں ظلم کریندے۔ اے ݙیہدی رہی او نچدے رہے تے پیندے رہے شراب۔ زندگی ہووے۔ ول پڑھدا اے، ݙیہدی رہی او نچدے رہے تے پیندے رہے شراب۔ نماز کیتی کربلا حسین کامیاب۔ نماز میری سیݨ بے پلاݨ اٹھ تے پڑھدی رہی۔ نماز میری سیݨ بے پلاݨ اٹھ تے پڑھدی رہی۔ نماز کیتے بے حیاواں نال بی بی لڑدی رہی۔ نماز کیتے بے حیاواں۔ ہک ڳل سݨ لو۔ او نماز کوئی نہیں کہیں پڑھیا، تے جیویں پڑھ ڳئے بھیݨ بھرا اے۔ او شبیر پڑھی وچ تیراں دے رسیاں وچ او۔ علی دی دھی کوں ننگے سر بازار وچ پھریندے رہے۔ علی دی دھی کوں ننگے سر بازار وچ پھریندے رہے۔ اے بھیݨ ہے نمازی دی تہیں ظلم کر۔ اے بھیݨ ہے نمازی دی تہیں ظلم کریندے رہے۔ تہیں ظلم کریندے رہے۔ او ݙیہدی رہی، او نچدے رہے تے پیندے رہے شراب۔ ماشاءاللہ، مرحبا، بڑی منظور مجلس ہے، مالک نعت خوانی مجلس، نوکر عباس، بھائی عامر عباس دی زندگی دراز فرمائے۔